غم حسين، توهان جو عنوان آهي غم حسين، ها ته غم حسين ۾ لڙڪ هارڻ مولا علي جي سنت آهي ۽ حضرت علي گواهي ٿو ڏئي ته مون محبوبن ڪريمن کي ڏٺو ته حضور رنا ۽ محبوبن فرمايو ته فما ملڪت عيناي مان پنهنجي اکين کي روڪي نه سگهيس، حسين جي غم ۾ منهنجون اکيون به وهي پيون. معلوم ٿيو ته غم حسين ۾ لڙڪ هارڻ منهنجي سهڻي مديني واري سائين جي سنت آ. غم حسين ۾ روئڻ، لڙڪ هارڻ، اکيون آليون ڪرڻ مديني واري سائين جي سنت. باقي جيڪو هي پٽڪو، ڪٽڪو، ڪارا ڪپڙا ۽ سي منهن کي چنبا هڻڻ، زنجير هڻڻ ڪنهن به حديث ۾ ثابت ڪونهي. جيڪڏهن ثابت ٿئي ها محبوبن ڪريمن کان، اهل بيتن کان ثابت هجي ها ته سڀ کان پهرين ڪرم الله مريدن سوڌو ماتم ڪري ها. تو ڀنگوري کي ڪهڙي خبر جيڪو ڀنگ پي ۽ سڄو ڏينهن نشو ٿو ڪرين، توکي امام حسين جي محبت جي ڪهڙي خبر؟ محبت اسان کان پڇ نه ته محبت حسين ڇا آهي؟ اسان امام حسين جو غم ملهائيندا آهيون پر ائين ملهائيندا آهيون جيئن مديني واري سائين ملهائي، جيئن مولا علي ملهائي. ها اکين ۾ لڙڪ اچي وڃن. ته اها سنت مصطفيٰ آهي. اهو غم مصطفيٰ، غم حسين، سنت مصطفيٰ آهي. باقي ڪارن ڪپڙن ۽ ماتم جي شروعات توهان تاريخ پڙهو ته ڪنهن ڪئي آهي؟ شروعات آغاز ته يزيد ڪيو آهي. پٽڪي جي ماتم جي شروعات يزيد ڪئي آهي. پوء اسان يزيد جي طريقي کي وٺون يا مصطفيٰ سهڻي جي طريقي کي وٺون؟ نا ڪارا ڪپڙا پاء محرم جي مهيني ۾. امام زنده آهي اهو ماتم جائز ناهي. نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. نا ڪارا ڪپڙا پاء محرم جي مهيني ۾. امام زنده آهي، منهنجو سهڻو حسين زنده آهي، اهو پٽڪو جائز ناهي، اهو پٽڪو جائز ناهي، نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾، نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. اصحاب نبيء جا پيارا سي سڀ هدايت جا ستارا. اصحاب نبيء جا پيارا، سي هڙ هدايت وارا. نا تن جو شان گهٽاء محرم جي مهيني ۾. امام زنده آهي، حسين زنده آهي، اهو پٽڪو جائز ناهي. نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. نا در در دهل وڄاء. ڳالهه وڻي ٿي يا نه؟ گڏجي گڏجي چئو ڀلا. نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. امام زنده آهي. نا در در دهل وڄاء محرم جي مهيني ۾. سبحان الله. رک حب اهل بيتن سان. امام سهڻي پاڪن سان. रख मोहब्बत अहल बैतन सां, हुब रख तूं उन पाकन सां। ना ईअं शोर मचा मुहर्रम जे महीने में, ना ईअं शोर मचा मुहर्रम जे महीने में, ना कारा कपड़ा पा मुहर्रम जे महीने में, ना कारा। इमाम ज़िंदा आहे, हुसैन ज़िंदा आहे, इहो पिटको जाइज़ नाहे। ना दर दर धुल वॼा मुहर्रम जे महीने में। सुभान अल्लाह। मुंहिंजा दोस्त, इहो ई तरीक़ो आहे जेको मदीने वारे साईं सेखारियो, इहो ई तरीक़ो आहे जेको चइनि यारनि जो आहे, इहो ई तरीक़ो आहे जेको पंजतन पाकनि जो आहे, इहो ई तरीक़ो आहे जेको सुहिणे इमाम हुसैन जो आहे।